السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ کذبت قوم لوط المرسلین۔ اذ قال لهم اخوهم لوط الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین۔ اتأتون الذکران من العالمین وتذرون ما خلق لکم ربکم من ازواجکم بل انتم قوم عادون۔ قالوا لئن لم تنته یا لوط لتکونن من المخرجین۔ قال انی لعملکم من القالین۔ رب نجنی واہلی مما یعملون۔ فنجیناہ واہلہ اجمعین الا عجوزا فی الغابرین۔ ثم دمرنا الآخرین۔ وأمطرنا عليهم مطرا فساء مطر المنذرين۔ إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ چہ ہما راج و قوماں کہ آیانی تاریخ ءِ بابت ءَ جزیرۃ العرب ءِ مشرک و منکرانا سرپدی ہست ات، زانتتش کہ گناہ قوماں چی بوتت، آیاں چی کرتت و آیانی سرا اہتت چی۔ گڑا آ قومے کہ اے بابت ءَ آیانا علم ہم ہست ات و نتیجہ اش ہم ونتت و بعضی چہ آیانی ٹک و نشانیانش دیستت ہم۔ چہ آ قوما یکے حضرت لوط علیہ الصلوۃ والسلام ءِ قوم۔ حضرت لوط علیہ السلام چہ اللہ عز اولو العزمین و مزن شان رسول و پیغمبران، ہما پیغمبران کہ چہ راج و امتانی دستا بغیر رنجا دگہ ہچ چیزش ندیستا۔ اللہ ءِ خاطرا و اللہ ءِ بندیانی خیر خواہی ءِ تہا بغیر رنج و تکلیفا دگہ ہچ چیزش ندیستا۔ فرمان کن، لوط علیہ السلام ءِ قوما اللہ ءِ رسولانا دروگ بند قرار دات۔ پیغمبر اے ہبر دروگ ءَ۔ و اے دروگ بندی ءِ نوبت ہما وقتی اہت کہ اذ قال لهم اخوهم لوط، وقتی کہ آیانی راجی برات سیدنا لوط علیہ الصلوۃ والسلام اہت اللہ ءِ پیغمبر ءِ جہت ءَ و آیانا گوشتی، الا تتقون، شما چہ اللہ ءِ قہر و غضبان نہ ترسیت؟ اینکہ شیرک بوتگیت، دلیر بوتگیت اللہ ءِ نافرمانیانی تہا۔ انی لکم رسول امین، و کم بختاں من قاصدی اوں چہ اللہ ءِ طرفا۔ قاصد چونے؟ امانت داریں، شمئے خیر لوٹوک۔ منی تمنا و آرزو ہمیش انت کہ اے چیزے کہ چہ اللہ ءِ طرف ءَ منا گون انت پہ شما، اشی بزورے، اشی بدارے، وترا گوں اشی گرہن بدے۔ انی لکم رسول، یکے تو ہستوں قاصدی، بلے امانت داریں قاصدی اوں۔ آ چیزے کہ منا گون انت پہ شما، بے اندازہ قیمتی ایں چیزے، ما آرا کم و گیش نہ کناں پہ شما۔ شمئے چیزے، پہ شما منا گون انت، ما آرا پورا و سرجم و تمام شمئے دستا دیں۔ و منی دلی تمنا ہم ہمیش بی کہ شما اشرا ہم بغیر کمی و گیشیا ہما پیم کہ اللہ حکم، شما ہم ہما پیم اشرا بزورے۔ فاتقوا اللہ، اللہ بترست و نوں منی ہبرا بزورے گڑا۔ فاتقوا اللہ و اطیعون۔ اول چہ اللہ بترست، چیا کہ ہر چی کہ ہست، شما وت ہم گوں وتی کلیں جسم و جانا اللہ وتی مال ایت۔ حتی شما وت ہم، ہمے شما کہ وتی چما، وتی دستا، وتی زورا، وتی قوتا، وتی زبانا، وتی کلیں بود و کمانا اللہ نافرمانی تہا کار گرت، ہمے اعضا اللہ رب العزت مالا۔ یک دمانے بچارے کور بوت واجہ۔ چے بو؟ چماں کار یلہ دا۔ آ دگہ تمام چیزی اعضائی برابر، چماں یلہ دا۔